الله پڇندن مون مسڪين سان ڪئي تن. وئي هڏ هڏ پيو سور ڪري. ماسي خير ته آهي نه؟ ڪنهن ڌڪ هنيا اٿئي ڇا؟ او ابا ابا وڏيرن جي گهر وئي هيس. اها وڏيرياڻي بانو ابا مون کي ڏاڍو ڪٽيو اٿس ابا. تون به مڙين ڪونه ٿي. توکي جڏهن هتي روزي روٽي ملي ٿي ته وڏيرن جي گهر ڇا جي لاء ٿي وڃين هان؟ اڙي ابا هڪڙو معجزو ٿيو آ. شڪر رب جو جو وڃي پهتي آهيان. سلطان نه پهچان اڄ وڏيرن جي گهر ۾ قهر ٿي وڃي ها. ڇا ٿي چئين؟ ڇا ٿيو آ وڏيرن جي گهر؟ ابا سلطان ويچاري مهرو جي زندگي کي وڏو خطرو آ وڏو. اڄ نه ته سڀاڻي ويچاري مارجي ويندي. ها پوء ابا ڪجهه هٿ ڪونه ايندو هٿ پيو ماٽندي بس اڙي هٿ ايندي بس. ڪير ماريندو مهرو کي؟ ڇا ٿيو آ مهرو کي؟ اها بانو ابا اوچتو وئي آهيان ڏسان کڻي ته ڪمري ۾ بانو جي هٿ ۾ پستول مهرو کي پئي ماري. مون به کڻي دير ڪانه ڪئي کڻي ڌڪو ڏنومانس گولي آهي نه اها به ڇٽي وئي وڃي ڀت ۾ لڳي. الله بانو جي وڃي هن مهرو کي لڳي ها نه ابا اڄ ويچاري مهرو جو وجود مٽي ۾ هجي ها ڪانه بچي ها ڪانه بچي ها. ڇا؟ ها ابا اڄ ته الله کڻي هن کي بچايو. آئون ويس هاڻي مون کي منع ڪئي اٿس نه ايندي ڪر پر ويچاري ڪيترا ڏينهن بچندي ظالمن جي چنبي ۾ آهي نه اڄ نه ته سڀاڻي ويچاري کي ماري ڇڏيندا الله بچائيس الله. پر ميرو مون کي ڇو ڪونه ٻڌايو؟ ابا ڇا ڪري ويچاري؟ ابا هن ويچاري مون کي به جهليو آهي. ڪا ڳالهه سلطان سان نه ڪر. سلطان ويچاري سان ايتري دفعا مون ڳالهيون ڪيون آهن ڪيون آهن هاڻي ته مون کي هن کي ٻڌائيندي به شرم ٿو اچي. هم معنيٰ ته اها ڳالهه آهي. ابا منهنجي ڳالهه ياد رک هاڻي دير نه ڪر. جيڪڏهن دل جي ذري به اٿئي نه مهرو سان هڪ هفتي ۾ شادي ڪر نه ته ڀائي هفتي اندر مارجي ويندي. آئون ته چوان ٿي دير نه ڪر شادي ڪري وٺيس پوء بچي ويندي. ماسي آئون هڪ عام ماڻهو آهيان مهرو سان شادي مان ڪيئن ٿو ڪري سگهان. نه ڙي ابا ڇو معمولي آهين تون مهرو لاء خاص ماڻهو آهين خاص. ابا آئون توکي واسطا ٿي ڏيان قسم ٿي ڏيان ڊوهي ٿي ڏئين پنجتن جو واسطو اٿئي دير نه ڪر ابا مهرو سان شادي ڪر ان جي زندگي کي بچاء ابا ثواب جو ڪم اٿئي ها. سوپ سيريل سنڌ ڄائي تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.